مرحبا بك، ça nous fait plaisir. انا في لا سويس. مرحبا بكم في لا سويس. جينا نتلاقاو بك. سي حسن كركاتي. انت بالك اسمك راه معروف في بعض الجهات السياسيه، يعني dans certains milieux politiques. On a des jeunes Algériens qui ne connaissent pas votre nom, mais certains dans les sphères politiques en Algérie, votre nom est très connu, où certains hauts responsables t'ont même accusé et qualifié d'être un terroriste. Est-ce que M. Hassan Karkabi est un terroriste? شوف هذه انا دوك راح نقول له ماشي تيروريست، ماشي تيروريست سي سور، بصح اللي قال تيروريست يجيب لي بروف، يجيب لي بروف اللي انا تيروريست. كسا دير دوك شوف شاك في لي بيي هذوك اون جينيرال، لي بيي ديكتاتوريو، شاك ريجيم ا سي تيروريست بور سو مانتونير. دائما عندي كاين دوك les dictateurs, chacun a son Daesh. Voilà, pour justifier son maintien. هذوك كان تكون كاينه ديمقراطيه ولا حقوق الانسان هذوك يزولوا. الله غالب سي كوم سا. انا واش تيروريست؟ انا شوف انا تاع تيروريست؟ لا Mais juste pour rappeler ton passé, tu es un ancien militant du أنا FIS. جو سوي ان انسيان ميليتون دو فيس، وكان لي الشرف باش انتخبني الشعب تاع مفتاح اللي نحييه بالمناسبة. Mais tu es originaire de Meftah. دو مفتاح وثم زدت ثم ترعرعت، وللأسف الظروف خلتني نهجر. صافي عندي 24 سنة ما وليتش للبلاد، وكاين اللي يقول لك بون نعاودها تقول لي شنو ليكزيل يعني الغربه، وكنت جاوبت قلت الغربه حتى يعني مغني ما غنى عليها وقال مليحه. اوكان بويت ما يكري سوغ ليكزيل الا ديك سي بيان. ليكزيل ماشي مليح، ماشي مليح. لو كان البلاد مسقمه والناس يلقاو راحتهم ويخدموا ما يروحوش. مام ليكزيل اللي نقولوا سياسي ولا اجتماعي، انا نشوف الزواليه يقطعوا في البحر ويموتوا. علاش؟ كاين اللي يخلي يماه وباباه مستحيل. ولكن الظروف هذا الريجيم ما كان لا يحصل في ناس اخرين. على بالك هما كلمه زوج يقول لك اعداء تاع الداخل والخارج والاخر، هذا كاع سي جي بلوف. ما كاش، ما كاين ني اعداء ني والو. هما الاعداء الاولين تاع البلاد. هاك تشوف يعني في مرة وتخرج قضية ها مسرق ملايير ها كاع سراقين، ودوك عادوا ما كاينش الحشمه يسرقوا بلا حشمه. انت سي حسن دخلت انا كنت un parti islamiste qui s'appelle le FIS. الفيس T'as adhéré à son idéologie, à son programme. شوف اسمع بور ات بريسي، تقول لي لو ريجيم بور ات بريسي، بور ات بريسي ils ont eu l'intelligence, les gens تاع الفيس لوكالمون ils ont eu l'intelligence باش داروا خيروا ناس اللي عندهم كفاءة. ماشي شرط تكون يعني منخرط في الفيس ولا عندك كارطة ولا لا، تكون ان بون سيتويان سور تو لي بلان، ان بون سيتويان. هذا ما كانوا داروا، وحنا كاع ما كناش منخرطين، انا وجماعه اخرين ما كناش منخرطين كاع في الفيس. Tu n'avais pas une carte ما كنتش نو ما عنديش. Est-ce que tu définissais comme étant un islamiste? Est-ce que Mais qu'est-ce que ça veut dire islamique? Tu crois dire islamique? Non, quand tu me dis non, ça n'a jamais été. Même الفيس ماشي هكذاك. اسمع دوك الهضره شكون اللي قال لكم؟ ils ont amplifié. شوف نقول لك musulman oui الحمد لله يعني مسلم ايه انا مسلم، je me considère comme ça. Donc maintenant si tu taxes les gens pour faire des procès d'intention, هذيك en politique ça marche pas. Je suis عنده بروجي بوليتيك d'une république islamique الجمهورية الإسلامية. ما كاش وين راهي ماركيا. وشوف لي الاسبان، شوف اسمع شوف بين انا تشوف دي فوا افيك تو لو ريسبي كو جو دو علي بالحاج. لو بورت بارول سيتي با علي بالحاج، il peut dire ce qu'il veut باش نتفاهموا. نو انا جو بارل ان طونك بوليتيسيان. لو كان عباس مدني قال حاجه ما عجبتنيش نديميسيوني، اما واش قالوا الاخرين علي بالحاج ولا واحد اخر ولا في لي ميتينغ ولا اخر، شوف هنا يديروا دي ميتينغ il promet مون زي ميرفاي هنايا ومن بعد كي تكون عنده الحقيقه قدامه يشونج. علاه؟ باسكو ما يكونش عنده المعطيات
كامله. دوكا تقول لي بروجي اسلاميك ولا الناس تجري دوله اسلاميه بلا مونفوتي سا سي اوتر شوز. بصح لو كان تشوف باغ اكزومبل حشاني الله يرحمه واش دار، هم كاين شاهدين ياك طالب الابراهيمي يشهد قال لك نشهد لله. لو بروجي كي زافي سيتي ايت احمد شاف دو غوفرنمون الله يرحمه مهري في البارلمون بريزيدون البارلمون وشاد لي بريزيدون. هذه اقتراح. وقال لك واشنو بالك لا سيكوريتي ميليتير فاقت للمشروع. قلت له حشاني يا با يا ريان كونكري. وانا واش عم نقول لك دوك شوف انا سييت عام ونص في البلديه نقول لك المشاكل تفوت لاوتور تاع الباطمه هذه. انا كنت نخاف كي نشوف مثلا لا ريكرياسيون اللي خرجت تاع المدارس، تشوف الدراري اللي خارجين سي انكرويابل. كنت مع واحد صاحبي نخلعوا هذوك لازم تسكنهم، تلقى لهم خدمه، تلقى لهم اللوازم كاع يتيك تاع المعيشه وراح تلقاهم. احنا كنا لو كان دينا يعني داو الحكم عندنا 26 مليار دو دات، فهم تبدا افيك 26 مليار دو دات. واش عاد تقول لي ندير وما ندير واش دير؟ Donc le fils n'était pas préparé pour prendre le pouvoir. Non, c'est pas la question. C'est pas la question. اسمع دوك تقول لي بريباري ولا ماشي بريباري. ياك درنا ان بروسي الكتورال واش دخلك فيا؟ انا تقدمت ترشحت، ما تقولش لو كان ديتها كنت راح تواسيها هكذا وهكذا، راح دير لي بروسي داتونسيون. خليني نديها. كاين بريزيدون دو لا ريبوبليك شاد لي الله يرحمه، كاين لارمي ما زالت، خلي الناس تسي. شحال يدوها 5 سنين الا ما خدموش مليح هاو الشعب ينحيهم. ولو كان ما يحبش يروح. Qu'est-ce qui garantissait qu'au bout de 5 ans, le fils allait sauvegarder le caractère électoral, etc. Qu'est-ce qui allait garantir qu'au bout de 5 ans, اسمع شوف نقول لك حاجه allait être respectée. صح. انا ياك داخل الفيس لو كان الفيس حبسوا انا ننصر ضد الفيس. Est-ce que c'était nombreux comme toi? وي ils étaient nombreux. ما تشوفش هذيك الطائفه اللي تهدر بزاف. لا ماس شكون اللي فوت عليه؟ 836 كومون سي 1400. واش رايك في لا تيوري يقول لك سي ان فوت سانكسيون، سي با ان فوت داديسيون. صح. الناس يكروي با صح. شوف واش عليه فوت سانكسيون. Il y avait combien de partis? À l'époque, il n'y avait pas beaucoup. 62. Ah oui, c'est 60 à l'époque. 62 partis. هذا الفوت سانكسيون انا ما فوتش على الاخرين. Je suis d'accord, vote sanction, واش عليه؟ وعلاه فوتوا كاع الفيس. 182 sièges premier tour. Le deuxième tour, il était en ballottage favorable sur tout. Deuxième parti عنده 22 sièges. Tu vas pas me dire que c'est un vote sanction. وعلاه ما فوتاش على الأفلان. ما فوتاش على الأفلان وعلاه ما فوتاش على الأفافاس الار سي دي. لا نو شوف هذه هما واش كانوا مازالوا شوف ليرور سي كو هادو زعما سوا ديزون لي ديموكرات اون غيمي ils ont fait l'opposition à l'opposition. في عوض يديروا l'opposition aux gens qui ont gouverné pendant 30 ans et qui ont amené l'Algérie à ce stade-là. أنا ديك يقول لك les islamistes بداو شوف c'est la conséquence de la mauvaise gestion de l'Algérie depuis 62 باش كي لحقنا 78 أكتوبر. Est-ce que le courant islamiste constitue une solution? Toi, tu renies carrément le projet d'unique. Tu renies, j'ai l'impression, et pendant les meetings sont là, les écrits sont là. Il y a le projet d'une république islamique. وين راه جيب لي يا سيدي لا شارت، جيب لي واش حبيت. انا كنت لداخل on parlait pas de ça. Vous parliez de quoi là? On parlait pas. C'est normal, multipartisme. Multipartisme sinon انا نبطل. انا ما دخلتش دون سو بيت لا. شوف انا راني كونتر ان بوفوار اوتوريتير ديكتاتوريال pour que je fasse la même chose. Et pendant 1 année et demie en tant qu'élu du fils, oui, tu avais la liberté de faire ce que tu veux ou je oui, la liberté de faire ce que je veux. Et on faisait bon la liberté quoi. شوف هما غير دينا البلديات، هما بدلوا القانون تاع البلديات، بدلوه القانون تاع البلديات. والولايه شوف ها كي يكون عندهم حاجه على البلديه يروحوا ديريكت يجتمعوا مع الشاف دايره اون كاشات علينا على البلديه. والبلديه نحاولها الصلاحيات كاع. دوكاش تقول لي تاع البلديه تشوفوا في ريان فار. علاه باسكو ديجا سي سنتراليزي. ما في وقت الافعلان الوالي هو رب المقلع. الوغ نورمالمون
شوف هنا البلديه هي لا سيلول. كي يجي الشاف دو غوفرمون ما يقدرش يضغط عليها كي ما تحبش حاجه. الوغ دوك تقول لي البلديه واش دير؟ ما دير والو. حتى دوك علاش مام درك البلديات يديروا ما يديروش، ينحيه ويبطلوه ما كاش. نو دونك انا واش بغيت نقول لك نو في با دو بروسي دانتونسيون او جون. خلينا نكملوا. انا بالك انا الاول كنت نديميسيوني لو كان كاين ضغط ولا. Qu'est-ce qui s'est passé juste après? Après où? Parce que comment le médecin, qui est toi, le dentiste de Mokhtar, élu après, s'est retrouvé accusé de terrorisme et obligé à l'exil. Qu'est-ce qui s'est passé? Parce que les gens qui n'ont pas vécu cette période, plus la comprennent. شوف هي نظن باللي كانت مجده. تبا هما علاش نهار كاين لو مولتي بارتيزم بداو لي زيليكسيون هما داروا ان سونداج جو بونس داروا ان سونداج كوم كوا الفيس الى جيري عام ونص البلديات وضيع المصداقيه تاع المجتمع. كانوا يظنوا هكذاك. بون هما قال لك بون الاف ال ان لاراندي يدوا 31%، لي ديموقراط 30% ولي اسلاميست يدوا 30%. يقول لك احنا افيك لي ديموقراط صافي 60% اون بو غوفرني. tu vois والاخرين خلوهم يغيطوا. هذا الحساب تاعهم. tu vois من بعد خرج لهم العكس. علاه خرج لهم العكس؟ هما داروا ان ديكوباج الكتورال اللي دار عليه الفيس لاكريف، داروه ليهم يحسبوا باللي مازال عندهم القيود. هما ايزيتي اونكور دون لو ديني باللي ينجموا يديروا حاجه. هما الشعب s'il en avait marre, il voulait le changement. Est-ce qu'à l'époque, mais c'est Hassan, tu parles comme si tu es convaincu que tous les Algériens étaient directement conscients, bien il n'y a que le fils comme alternative au changement. Ou bien ils seraient déçus, ils ne sont pas d'accord, parce que vous avez remporté que les élections locales. C'était pas les élections présidentielles ou là. Est-ce que le fils allait être que le fils, ou le pouvoir ou le fils, il n'y avait pas une troisième voie. صح، ياك حنا نهضروا على الكونكري. على الكونكري. Premier tour داو 182 sièges. Et dans tous les autres sièges, ils étaient en ballottage favorable. شوف les statistiques, شوف les chiffres. Donc le deuxième parti داي 22 sièges. هما البريمي تور داي 182. الدوزيام داي 22. ياك راك رايح للبوفوار ابسولي. يعني صح. با دير وهذاك شكون اللي فوت عليهم؟ فوت الشعب. ما كان يقول لك ترافيك ولا الاخر ولا ما كاش منها. ما كاش منها ترافيك. بصح انا يعني نظن بوتيتر نايفمون راني نقول نايفمون بالك انا جوغي تي بوتيتر لا بروميير فيكتيم جو سي با. مي لو كان الشعب خلاوها فاغ الحريه تاع يخير المسؤولين تاوعو ان بروميير تور خلاص الجزائر كانت تسلك. Tu parles des législatives de 2010. législatives وي ايه خليه. On parle du local. الليجيسلاتيف لوكال خلاص لوكال داوهم كان مازالهم 5 سنين بس على الليجيسلاتيف كانوا يخلوهم يكملوا. وزيد نقول لك لي زون ريبوسي ياك لي زون ريبوسي في جوان داو عباس المدني وعلي بالحاج الحبس. دونك شوف دي فوا يحصلوا فيهم شي حاجات هما كانوا في الحبس يعني كمان فو با اكزاجيري. Mais est-ce qu'il n'y avait pas parmi vous des éléments extrémistes? أنا نشوفكم les images هادو les fameux afghans. كاين بزاف لي زالجيريان يخلعوا دي ديفيلي خليني نفهمك خليني نفهمك خليني نفهمك سيتي اترونجي نوت كولتور. خليني واش نعرف بيك ايترونجي واش بيك؟ ها؟ كيف ايترونجي؟ هنايا شوف هنا في هذه البلاد اسكو الاسلام بوبولار ديفيلي دون لي رو. شوف خلينا شوف نهضروا هنايا على بالكش عندهم الديمقراطيه هنايا ها بصح tu as de l'extrême à l'extrême. شوف نقول بون بور دوني ليكزامبل باسكو هما يعرفوا غير فرنسا يماهم. عندك من ميلونشون ليكستريم دروات حتى لو بان ليكستريم بلوتو ليكستريم غوش حتى ليكستريم دروات. ولا ما قاعدتك في البرلمان كاين قانون وحنا ما تمانيفيستيش. اسمع شوف نقول لك حاجه لي زافغان هذوك لي زافغان اللي تهضر عليهم والجهاد وقت بدا حنا شفا بكري مجاهدين 62 خلاص يعني البلاد يعني سي تو فو انديبوندونت حره خلاص. ما زلناش هضرنا على المجاهدين. وقت بدات في لاكار دافغانستان. لاكار دافغانستان اللي ولاو نسمعوا بالمجاهدين. شكون اللي دارهم مجاهدين؟ سي اون كيسيون ليجيتيم. لا بصح نو شكون اللي زاد حيه هذيك تاع الجهاد والاخر؟
البلدان البلدان ديريجي- السعوديه ديريجي. ايه بيان سور السعوديه وعندهم من الجزائر يبعثوهم مجاهدين Saoudien n'était pas l'allié du fils. Il Non, n'y a non. pas eu un soutien. ما كاش. L'ambassadeur saoudien dans خلينا une conférence de presse, خلينا il ما dit كاش. qu'il y en a- نقول لك حاجه السعوديين يكرهوا توسكي اسلاميست ما يحبوهمش. هاك شوف دابا في الايجيبت L'Arabie Saoudite n'a jamais soutenu le fils. نو كاش واش اللي تسوتني ما عندهمش كيف ما فهمش على الشعب البسيط ولا Donc هنا l'information شوف selon laquelle شوف. l'ambassadeur saoudien, dans une conférence de presse, وعلاش اسمع ما تقول ما في وعلاش الخطبة، في وعلاش الخطبة وعلاش قال لهم- وعلاش كي الامباسادور السويسي يجي واسي وكل شيء بليتو فرنسي ما تقولوش ما تهضروا والو مش قال فرنسا ambassadeur français. يا راهم خاضين لالجيري سي او كي ديسيد Tu parles de maintenant, je parle de l'époque. دو ليبوك Tu te rappelles محمدي ولا اسمه هذاك لانسيان مينيستر دو لونسينيومون نهار بغى يدخل لونجلي دي لاج دو 5 ans ليكول بريمير طيروه ولا ما طيروهش؟ سي كي شكون يطيروه؟ طيروا l'ambassadeur français avec certains Algériens ما نقولش اسمهم. Mais est-ce qu'il y avait un courant en Algérie favorable à la France avec autant بيان de سور bases... فاورابل شوف نقول لك حاجه كمل لك سي حسن بقى la question. Avec autant de bases populaires كيما الفيس ما كاش mais avec يعمر 5 ما كاش ويهضر على ما كاش ما الجهاد كاش اسمع ما كاش عليها نموت عليها وعليها نحيا. نحيا. إيه، Est-ce que c'est pas violent? هذيك Est-ce que c'est الزنقه pas- في هذاك الوقت هذيك هي وعلاه الشعب من 62 ما عاش سو لا فيولونس حنايا مبنيين على لا فيولونس. Moi, mes شوف parents, اسمع mes parents me disent le contraire. اسمع شوف Les اليوم années 70-80 قال لك كنا en pays كنا عايشين اسمها. شوف من في الجزائر درك كاين اللي تعجبهم الالجيري يربح 40 50 مليون عايش بيان الاخر بصح انت وقت تشوف الناس البسطاء شوف هنايا كاين والله غير وقيلا عندي هنايا كتبتها باسكو اثرت عليا باش تشوف يعني في لا كونستيتيسيون والله غير مانيش عارف وي هاي شوف La force d'une société se mesure au bien-être du plus faible de ses membres. Tu vois هنايا بلاد غنيه وكل شيء بصح ما يشوفوش على انهم الاغنياء يشوف لو بلو فابل دي مومبر دو لا سوسيتي كيف عايش الا كان عايش مليح صاف دير لا سوسيتي لي فورت الا كان ماشي عايش مليح صاف دير لي Mais فابل justement, مزيور Hassan, ce que tu dis est beau. Mais est-ce que le projet du fils était compatible avec ce que tu es en train de défendre aujourd'hui? بصح سامعني انت يا واش دخلك فيا Ouais. سي سا لو بروبليم سي لو مولتي بارتيزم خليني نكسر وجهي او وعلاش ما قلتوش للاحزاب الاخرين هكذا انا ما قلتوش وعلى لوكازيون لو كان باغ اكزومبل لير سيدي دا لي ليجيسلاتيف البوفوار اون بلاس يقول لك هذا لايكي دوك راح ينحي الدين ودوك ويخرجوا له وما يخلوش يدي الحكم هذه اونتر نو C'est-à-dire même si le LCD ميم لو كان لير سيدي داها il y aurait un arrêt de et il y procédure. aura un arrêt de procès électoral. Parce que le pouvoir, il ne veut pas céder. Tu vois, le pouvoir, il était d'accord pour céder le pouvoir s'il était sûr de rester au pouvoir. Là, c'est des